Ken Tekmet Oro Ariba Mevil Vie Soeb Aikshani Ken Tekmet Oro Zoik Sabatri Keheyo Keageyo Ebne Fumati Kenin Keayin Ke Estos Eonason Eonon Amin Agiatreas Eleisonimes Eleisonimes osios opetiro pandokrator Eleisonimes psois if not in tinigom Shopini manjam non tan of Isos Henenes lepsis Nemnin hog higi vile rock. Make us galna rab mustahakin a kul bishukr. Ya aban allazi fi samawat. Yataqaddas ismuk liyati malakutuk takun mashiyatuk kama fi sama. Kazalik ala al-ard khubzana allazi lil-ghad a'tina al-yawm. Waghfir lana zunubana kama naghfir nahnu aydan al-muznibina alayna. Wa la tudkhilna fi tajriba. Lakin najina min ash-sharir. بالمسيح يسوع ربنا لأن لك الملك والقوة والمجد إلى الأبد أمين خم بخريسوس يسوس بن شويس شليل إبي بروسف كيساسيتي إرني باسي إطلب نظمتي يسو Mar in shibematon tot fin brief besnani fo en na itif noti fiotin bin shoy so open noti open sutir Isus bi Christos je af ereske pa zenigo av voisen ero af are ero naf shoptin ero fafti asu ero nafti tuten af entin shahri atai unuthai ensuf omo mar in tiro fo posante vare ero chen paikis o afai nemne ha utirun te ben on chen herin in iven jibi pando krator Sois benoti. Os vexosti, Kyrie eleison. O Master Lord, God of Andocrator, the Father of our Lord, God and Savior, Jesus Christ, we thank you for everything, concerning everything and in everything. For you have covered us, helped us, guarded us, accepted us to yourself, spared us, supported us, and have brought us to this hour. Pray that God have mercy and compassion on us. Hear us, help us, and accept supplications and the prayer of his sin. For that was you do not have at all time. And reborn subdeacon, faith Gabriel in the paradise of joy, and forgive us our sins. Lord have mercy. من أجل هذا نسأل ونطلب من صلاحك يا محب البشر امنحنا أن نكمل هذا اليوم المقدس وكل أيام حياتنا بكل سلام مع خوفك كل حسد وكل تجربة وكل فعل الشيطان مؤامرات الناس الأشرار وقيام الأعداء الخفيين والظاهرين انزح عنا وعن سائر شعبك وعن هذه الكنيسة وعن موضعك المقدس هذا أما الصالحات والنافعات ارزقنا إياها لأنك أنت الذي أعطيتنا السلطان أن ندوس الحياة والعقارب وكل قوات
العادو كري ليسون نكنايوبنو اوتياني تشيبي امو سيون شمشو انجنك متشنيت هيتني برزفين تيتي سيوتو قوسسو Maria, pshoi sarimot, nanim biko evolente, nen novi, eseren hosero, oiknem bekiotena, agasos nebevnemais oeb, jiavesh keksotiemon, nainan, erhamni ya Allah kazim rahmatak. ومثل كثرة رأفتك تمحو اسمي تغسلني كثيرا من اسمي من خطيئة تطهرني لأني عارف باسمي وخطياتي أمامي في كل حين لك وحدك أخطأت والشر قدامك صنعت لكي تتبرر في أقوالك وتغلب إذا حكمت لأني أنا ذاب الأسامح بلبي وفي الخطايا ولدتني أمي لأنك كذا قد أحببت الحق إذا وضحت لي غامتك مصراتها تنضى علي بزوفاك فأطهر تغسلني فأبيض أكثر من السجلج تسمعني سرورا وفرحا في تقدامي المنسحقة اصرف وجهك عن خطاياي وامحو كل أسامي قلبا نقيا أخلق فيه يا الله وروحا مستقيما جديته في أحشائي لا تطرحني من قدامك كروح قدوس لا تنزحه مني امنحني بهجة خلاصك بروح رئاسي عضدني فأعلم الأسم طلقك والمنافقون إليك يرجعون نجيني من الدماء يا الله إلى خلاصي وابتاج لساني بعدلك يا رب افتح شفتي فيخبر فمي بتسبيحك لأنك لو صرت ذبيحة لكنت الآن أعطي ولكنك لا أصر بالمحرقات فالذبيحة لله روح منصحك القلب المكسر والمتواضع لا يرزل الله إنعم يا رب مسرتك على سيون ولتبنى صور أورشليم حينئذ صرف ذبائح البر قربان ومحرقات ويقربون على مذبحك العجول أن ليلو يا زوك صاسي أوسي أوسي مو זוג סבת ריקי אוקי אגי אובנב מותי כנין כאין כסטוסי אונסוני אונן אמין אלילו אויה מן מזמיר תרתי אל אבין דאוד הנבי ברכתו על גמיענה אמין أين أذهب من روحك ومن وجهك أين أهرب إن صعدت إلى السماوات فأنت هناك وإن فرشت في الهاوية فها أنت هناك أيضا أنت أخذت جناحي الصبح وسكنت في أقاصي البحر فهناك أيضا تهديني يدك وتمسكني بيمينك هللويا Let me live that I may praise you, and let your ordinance help me. I have gone astray like a lost sheep. Seek your servant, for I do not forget your commandments. The heaven, even the heavens are the Lord's, but the earth he has given to the sons of men. The dead do not praise the Lord, nor do any that go down into silence. But we will bless the Lord from this time forth and forevermore. Hallelujah. أحببت لأن الرب يسمع صوت تضرعاتي لأنه أمال أذنه إلي. فأدعوه مدة حياتي اكتنفتني حبال الموت أصابتني شدائد الهاوية كابت ضيقا وحزنا وباسم الرب دعوت آه يا رب نجي نفسي الرب حنان وصديق وإلهنا رحيم الرب حافظ البسطاء تذللت فخلصني ارجعي يا نفسي إلى موضع راحتك لأن الرب قد أحسن إليك لأنك
لأنك أنقذت نفسي من الموت وعيني من الدمع ورجلي من الزلة أسلك قدام الرب في أرض الأحياء. هللويا تنشتم بخريستوس نمبك يوتنا Gospel of God, a reading from the first epistle of our teacher, St. Paul, to the Corinthians. May his holy blessings be with us. Amen. Moreover, brethren, I declare to you the gospel which I preached to you, which also you received and in which you stand, by which also you are saved, if you hold fast that word which I preached to you, unless you believed in vain. For I delivered to you first of all that which I also received, that Christ died for our sins according to the Scriptures, and that he was buried, and that he rose again the third day according to the Scriptures, and that he was seen by Cephas, then by the 12. After that he was seen by over 500 brethren at once, of whom the greater part remain to the present, but some have fallen asleep. After that he was seen by James, then by all the apostles. Then last of all he was seen by me also, as by one born out of due time. For I am the least of the apostles, who am not worthy to be called an apostle, because I persecuted the church of God. But by the grace of God I am what I am, and his grace towards me was not in vain, but labored more abundantly than they all. Yet not I, by the grace of God, which was with me. Therefore, whether it was I or they, so we preach, and so you believed. Now if Christ is preached that he has been raised from the dead, how do some among you say that there is no resurrection of the dead? But if there is no resurrection of the dead, then Christ is not risen. And if Christ is not risen, then our preaching is empty and your faith is also empty. Yes, and we are found false witnesses of God, because we have testified of God that we raised up Christ, whom he did not raise up. If in fact the dead do not rise. For if the dead do not rise, then Christ is not risen. And if Christ is not risen, your faith is futile, and you are still in your sins. Then also those who have fallen asleep in Christ have perished. If in this life only we have hope in Christ, we are all of men of the most pitiable. But now Christ has risen from the dead and has become the first fruits of those who have slept. For since by man came death, by man also came the resurrection of the dead. For as in Adam all die, even so Christ all shall be made alive, but each one in his own order. Christ the first fruit, afterward those who are Christ at his coming. The grace of God the Father be with you all. Amen. Ανατός, ο εσταυρωτής δήμας ελέησον, ον είμαι. Εζε αγίος ο Θεός, αγίος ιεσύρος, αγίος ασά, Ανατός, ο εσταυρωτής δήμας ελέησον, είμαι. Εσχοντού σολά, χοντού σολ, καουί, قدوس الحي الذي لا يموت قدوس من أحيانا بعد الموت يا من صلب
عنا رحمنا زوك سبتري كيو كيو ابن ماتي كنين كاين كيسوس ايونا صون ايونا امين اغيترياس اليسون Επί προσευχήσταθητε ειρήνη πάση και το πνεύμα τη Lord Jesus Christ, our God, who said to assembly all disciples and all the apostles, many prophets and righteous men, I have desire to see the things which you see and have not seen them, and to hear the things which you hear and have not heard them. But I ask for you, blessed are your eyes for to see and your ears for to hear. May we be worthy to hear and to act according to your holy gospels through the prayers of your saints. Pray for the holy gospel. Lord have mercy. Remember also our master, all those who have been asked to remember them in our supplications and prayers which we offer unto you, O Lord, our God. Those who allazina sabaku faraqadu ya rabbina yehu wal marda ishfihum لأنك أنت وحياتنا كلنا خلصنا كلنا رجعنا كلنا شفاؤنا كلنا وقيامتنا كلنا ومن أجل أنكم مستحقين لسماع الإنجيل المقدس نتوسل من ربنا إلهنا اصغوا وانصتوا بحكمة المستقيمين للإنجيل المقدس من مزامير تراتيل أبينا داود النبي والملك بركاته على جميعنا أمين طوبى للذي اخترته وقبلته ليسكن في ديارك إلى الأبد تستجيبنا يا الله إلى خلاصنا يا متكل جميع قاسي الأرض الليلويا اللهم اترف علينا وارحمنا واجعلنا مستحقين لسماع انجيلك المقدس فصل من الانجيل لمعلمنا مار يوحنا الانجيل البشير التلميذ الطاهر بركاته على جميع إيهنا. وقال يسوع لهم الحق الحق أقول لكم لا يقدر الإبن أن يعمل من نفسه شيئا إلا ما ينظر الآب يعمله لأن مهما عمل ذاك فهذا يعمله الإبن أيضا لأن الآب يحب الإبن ويريه جميع ما هو يعمله وسيريه أعمالا أعظم من هذه لتتعجبوا أنتم لأنه كما أن الآب يقيم الأموات ويحيي كذلك الإبن أيضا يحيي من يشاء لأن الآب لا يدين أحدا بل قد أعطى كل الدينونة للإبن لكي يكرم الجميع الإبن كما يكرمون الآب من لا يكرم الإبن لا يكرم الآب الذي أرسله الحق الحق أقول لكم إن من يسمع كلامي ويؤمن بالذي أرسلني فله حياة أبدية ولا يأتي إلى دينونة بل قد انتقل من الموت إلى الحياة الحق الحق أقول لكم أنه تأتي ساعة وهي الآن حين يسمع الأموات صوت ابن الله والسامعون يحيون
لأنه كما أن الإبن له حياة في ذاته كذلك أعطى الإبن أيضا أن تكون له حياة في ذاته وأعطاه سلطانا أن يدين أيضا لأنه ابن الإنسان لا تتعجبوا من هذا فإنه تأتي ساعة فيها يسمع جميع الذين في القبور صوته فيخرج الذين فعلوا الصالحات إلى قيامة الحياة والذين عملوا السيئات إلى قيامة الدينونة والمجد لله دائما فران تتريا إنو موسيون إثيوت نام بشيري نم بابن المايسو تابسي شيثاي إتان صوتي إزبيت شايس ما امتنا فين اسمت قرن فيوي In the name of the Father, the Trinity, the One Essence, the Father, the Son, Holy Spirit. Amen. This very soul for whom we are gathered, O Lord, repose him in the kingdom of the heaven. Open unto him, O Lord, the gates of the heaven, and receive him unto you according to your great mercy. Open unto him, O Lord, the gates of righteousness, that he may enter therein and rejoice there. Open unto him, O Lord, the gates of paradise, as you open this unto the righteous people. Open unto him, O Lord, the gates of the kingdom. May he be a partaker with all the saints. افتح له يا رب أبواب الراحة ليرتل مع كافة الملائكة وليستحق أن ينظر النعيم وليدخله ملائكة النور إلى الحياة ليتكئ في حضن أبائنا إبراهيم وإسحاق ويعقوب وإسرائيل اغفر لي خطاياها التي سبق فصنعها بمعرفة وبغير معرفة معا لأنك أنت يا رب تعرف ضعف البشرية ونقصها برحمتك عزي كل الذين خلفهم وأهل بيته إلهمهم صبرا وعوضهم أجرا صالحا سمائيا بشفاعة سيدتنا القديسة مريم جميع صفوف السمائيين فلتكن رحمتك ومعونتك مع شعبك أعطيهم برودة ثبتنا في إيمانك الأرثوذكسي كن ناصرا لنا نحن المؤمنين نسجد لك أيها المسيح مع بيك الصالح والروح القدس لأنك صلبت وقمت وخلصتنا بالحقيقة نؤمن بإلهٍ واحد الله إله بضابط الكل خالق السماء والأرض ما يرى وما لا يرى نؤمن برب واحد يسوع المسيح ابن الله الوحيد المولود من الآب قبل كل الدهور نور من نور إلى حق من إلى حق مولود غير مخلوق مساوي لا فقار الذي به كان كل شيء هذا الذي من أجل نحن البشر ومن أجل خلاصنا نزل من السماء وتجسد من الروح القدس مريم العذراء وتأنى الصلب عنا على عهد بلاص البنطي تألم كبرى قام بين الأموات في اليوم الثالث كما في الكتب وصعد إلى السماوات وجلس عن يمين أبي أيضا يأتي في مجد يدين الحي الأموات الذي ليس الملك انقضاء نعم نؤمن بالروح القدس الرب المحيم بس من الآب نسجد له ونمجده مع الآب والابن الناطق في الأنبياء وكنيسة واحدة مقدسة جامعة رسولية ونعترف بمعمودية واحدة لمغفرة الخطايا وننتظرك أمة الأموات وحياة الدار التي آمين إيل
Ebi brosav ke sasite. Ereni pasi. Ke tobnev matiso. أيضا فلنسأل الله ضابط الكلاب ربنا وإلهنا ومخلصنا يسوع المسيح نسأل ونطلب من صلاحك يا محب البشر أذكر يا رب أنفس عبيدك أبائنا وإخواتنا الذين رقدوا ونبانا خطنا الذين رقدوا تنايف لمن بالمسيح منذ البد أباؤنا القديسين رؤساء الأساقفة أباؤنا الأساقفة أباؤنا القمامسة أباؤنا الكسوس وأخواتنا الشمامسة ومعهم أيضا نفس المنتقل إلى السماء الإب الدياكون فايز غبريال لكي المسيح إلهنا ينيح نفوسهم أجمعين في فردوس النعيم أباؤنا الرهبان وأباؤنا العلمانيين وأنياح كل المسيحيين لكي المسيح لهنا ينيح نفوسهم أجمعين في فردوس النعيم ونحن أيضا يصنع معنا رحمة ويغفر لنا خطايانا يا رب ارحم. Graciously, O Lord, repose all their souls in the bosom of our holy fathers, Abraham, Isaac, and Jacob. Sustain them in a green pasture beside still water in the paradise of joy, the place out of which grief, sorrow, and groaning have fled away in the light of your saints. Raise up their bodies also on the day which you have appointed according to your true promises, which are without lie. Grant them the good things of your promises, that which an eye has not seen, nor ear heard, neither have come upon the heart of man. ما عددته يا الله لمحبي اسمك القدوس لأنه لا يكون موت لعبيدك بل هو انتقال وإن كان لحقهم تواني أو تفريط كبشر وقد لبسوا جسدا وسكنوا في هذا العالم اللهم تفضل عبيدك المسيحيين الأرثوذكسيين الذين في المسكونة كلها من مشارق الشمس إلى مغاربها ومن الشمال إلى الجنوب كل واحد باسمه وكل واحدة باسمها يا رب نيحهم واغفر لهم لأنه ليس أحد طاهرا من دنس ولو كانت حياته يوما واحدا على الأرض أما هم يا رب الذين أخذت نفوسهم نيحهم وليستحقوا ملكوت السماوات أما نحن كلنا فهب لنا كمال المسيح الذي يرضيك أمامك أعطيهم وإيانا نصيبا وميراثا مع أكفة قديسي يا رب ارحم. احنا يعني هنختم الصلاة عشان الوقت بس احنا طبعا عارفين عمو فايز كان ايه بالنسبة لنا وكان ايه في الكنيسة ويريد بس كلنا نتعلم منه لانه كان بيمثل المسيح ازاي نتعلم منه الهدوء والصبر والكلام الطيب و والحضور الدائم في الكنيسة ده تعليم لنا احنا كلنا لان احنا لازم ننظر الى السيرة ونتمثل بها ده الرسالة بتاعتنا دايما نعيش الحياة المسيحية بالحق عشان نلحق بس نروح مدافع ونرجع هنختم الصلاة دلوقتي ربنا يدينا ويقوينا من الليل يزوك سابت ريك ايوك اجيب نيف موتي كنين كوين كيستوس يونا سوني يونا من تنوشي فوليف قويم مزيو بن شوي سيسوس بخريستوس فييتا واشفي بستفروسك ايخم خيم بساطاناس صبي سيت النيني تشالب ستيمون ونينا كريليسون كيري أفلوكي صنع من اسمه إيروي اسمه إيروي ذي ميطان يكوني والقم بإزمه إخريستوس بنوتي آمين أسشوبي يا ملك السلام أعطنا سلامك قرر لنا سلامك واغفر لنا خطايانا لأن لك الملك والقوة والمجد والعزة الأبد أمين نجعلنا رب مستحقين نقول بشكر يا أبانا الذي في السماوات تقدس اسمك يأتي ملكوتك تكون مشيئتك كما في السماء كذلك على الأرض خبزنا الذي الغد أعطينا اليوم واغفر لنا ذنوبنا كما نغفر نحن أيضا مذنبين إلينا ولا تدخلنا في تجربة لكن نجينا من الشرير
بالمسيح يسوع ربنا لأن لك الملك والقوة والمجد إلى الأبد أمين. الآن محبة الله الآب نعمة الابن الوحيد شركة وعطية الروح القدس تكون مع جميعكم. امضوا بسلام. سلام الرب يكون معكم. Ari ba me ve.